rixladan daqiiqadaha ah ee kooban ee aniga iyo sheekhayga, mataankayga, xabiibkayga, Sheikh Maxamuud Sheikh Xasan Abu Talxa, ayaa soomka iyo axkaamtiisa wax yar inshaa Allahu isla daadihin doona. Axkaamta soomka baxsi xoogay qodobo muhiim ay ku qoran yihiin ayaan inshaa Allahu hadda ka hor meelo badanna ka sheegnay, dadkana la wadaagnay, laakiin biidni illaahi tabaaraka wa tacaala daqiiqadahan xadidan soonka iyo qeexitaankiisa, xukunka soonka, arkaanta soonka, fadliga soonka, calaaqatu siyaami bilqur'aan, mubtilaadka soonka, habeenka qiimaha badan ee laylatul qadarka ah, iyo soonku inuu yahay madaraso iyo tababar ayaan insha allahu tabaaraka wa tacaala dulmari doonaa. Axibati fillaah, tacriifka soonka ama qeexitaankiisa haddaynu ku hormarno, soonka luqadda xagga luqadda af carabiga, diinteennuna af carabi bay ku soo degtay kuna qoran tahay kuna xardhan tahay, waa alimsaaku can ishay, shayga oo laga af haysta weeye. Waa alimsaaku can ishay, shayga oo laga, haddaad aamusto hadalkaad ka sooman tahay. Haddii aad cuntada iyo cabitaanka iska dayso, cuntada iyo cabitaankaad ka sooman tahay. Wahaakada xagga sharcigana soom waxaa la yidhaahdaa alimsaaku can ilakli washurbi wasaa'iri lmuftiraat, in laga af haysto cuntada iyo cabitaanka iyo waxyaabaha kale ee wax afuriya, weliba macaniya adiga oo niyadiina ay ku wehliso muddo mucayana. Waa min duluuci alfajri saadiq ilaa gurubi shamsi, fajarka waaga ku baryo ee salaada subaxay ku soo gasho laga bilaabo ilaa ay qoraxdu ay ka dhacayso. Horta soonka laga hadlayo marka la astaynayo ama la qeexayo waxa weeye tacriifkiisu sidaas ayuu noqonayaa. Xukumka soonku muxuu yahay? Ila soo dhaweeya fadiilat Sheikh Maxamuud Sheikh Xasan Abu Talxa, ilayka sheekhana. بسم الله أما بعد وحن مهض بلارن أعرين إياه ولا لها سو أقاسمي إسكو سو دبر دي برنامج كان قيمها بضان إيه غالي إيه مناسبة دي سو أي تشوكتو وحاك لو فان وين إيه إنا وحلو ذاقو شيخ إيه عبد الله حنبلي جزاه الله خيرا وفرفرشدا كلمة نولها. أما هدي أن آدو mawduuca xukunka soonka, soonku si sariica marka koowaad wuxuu ka mid yahay arkaanta islaamka ee shanta ah, qur'aankuna waa uu caddeeyey. Qaala jalla jalaalu yaa ayuha aladiina aamanuu kutiba, bimacnaa furida, muminiinay waxaa laydinku waajibiyey buu alla leeyahay, calaykum siyaam, soon baa laydinku waajibiyey. oo qofku soonku ku waajibayo an yakuuna musliman baaligan caaqilan qaadiran muqiiman, iyo shuruudaha culimmada u dhigeen asagoo soo maray oo ah inuu qofku muslim yahay, qaangaar yahay, caqligiisu joogo, muqiim uu yahay, uusan musaafir ahayn, gabadhu ay daahir tahay, shuruudahaasi uu awoodo. Haddana alla wuxuu yidhi kutiba ay furida, waa laydinku waajibay, calay waa laydinku waajibiyey, calaykum siyaam kamaa kutiba cala aladiina min qablikum, xataa keligaya ma aha qoladii naga horreysayna waa lagu waajibiyey. Sidoo kale waxaa tusinaya axaadiista nabiga sala allahu calayhi waali wasalam, oo waxa weeye xadiidka nabiga sala allahu calayhi waali wasalam uu lahaa bunya alislaamu calaa khamsin, waxaa ka mid ahaa xajkii, soonkina, wa sawmi ramadaan. culummada muslimiintuna way ku ijmaaceen, oo ijmaaca waxaa soo guuriyey ibnu mundir iyo keyrkii iyo culummada dhan way soo guuriyeen. idan xukunka soonku waxaa tusinaya qur'aanka, waxaa tusinaya sunnada nabiga sala allahu calayhi wasalam, waxaa tusinaya ijmaaca muslimiinta. laakiin waxaan doonayaa inaan sheekhayga weydiiyo shay walba waxaa jira tiir uu ku taagan yahay
طلو إيراركا صونكو محونا غنيا فإليك. حياكم الله شيخنا الفاضل. أركان الصيام أما تيركا تيراركا وصونكو كتاغي هاي واللبو تيركا كوباد وأنية وإن لنيستو قلبيغان اللغو قنتو إن لسوميو إمساقاس آن شاقني يك أفهيسيغا لغا أفهيسان أيو مفتراتك إن لنيستو إن ايتهاي عبادة لله إلهي درتي إن وحن لو سمين أيو إلهي نلوغو دوان أيو أرنكا إساقا أو شرعيغو أنية أو يقانو ويرقنغا كوبات صونك أوليه هدي لواينا صونك ما أصحيه محاد دليل وآه حديثك الجبلين أي صوريين البخاري والمسلم ويئه كتبتنا انت بدن لغوفر فرطو أي دليل وآه إنما الأعمال بالنيات أيوري النبي عليه الصلاة والسلام وإنما لكل امرئ ما نوى قف كستي شخصي كستنا وحو إن يودي أيو ليهي هدبا قورمان يداسي للا إمانيا وحال للا إمانيا من أول ليلة هبين كأقوه الرئيسي رمضان كأسوه قلو أما هبين كقيبتي سهر مغرب كي لقب الله وقرح دمر كي ساقو دعضو إلى الفجر إلى يواجو إنتو كبريو ساعة هاس يا دقيقة هاس هبينك وككو بيني هاي دقيقة كم ده أي نيون إيسا نيدنا وقلبك إن لغو هدلو سنة ماها محا دليل واه إن نيدو أي مأرتي حلقة أي تهي نبيك أياشي عليه الصلاة والسلام كما في سنن الترمذي عليه رحمة الله من لم يبيت الصيام قبل الفجر فلا صيام له قفك أن إنو سوم يكوى بريسن أو أن صون كن ييسن فجر كأنت أوسن دلاعين أما أوسن واقو بريين ننكاسي صون أمتشرو أيو يري النبي عليه الصلاة والسلام إذن الركن الأول والنية ركنك اللباد صونك أولي هاي والإمساك عن المفطرات من طلوع الفجر الصادق إلى غروب الشمس أو لغا وضو إن لغا أفهيستو لغانا أفحدو وحيابها وحأفورية وحيابها وحأفورية كتب تكو قرآن فقه مفطرات الصيام لو يقانو واغو مرك أوبريو من الفجر الصادق إلى قرحضو إنتي كدع عيستو إن لا أفهيستو أو قدقل صونك يهنا إيادونا وركنك لباد لبادا تير أيو صونك أوليهي فضلك صونك يوحا لو سومي لو أومي لو قاتوني وحيابها سملادات كاللوغا أفهيسان أيو مرها أرنكاسي سببتو دلوغو قوسان أيو أيام ويدينينا فضيلة الشيخ فضل شيخنا جزاك الله خيرا الشيخ الشيخ عبد الله حنبلي ودور ش إلهي وإلهي الدوري أدومدي سأوتش إليهي إني جنة قلال سيداس با لورة تبي وحلى إلى هذا فضلي هي كلا سرين مخلوقاتك إلهي أبو ريبا كلا فضل بدن أو لبي التوانكي بلود با كلا فضل بدن أو أسبوعي با كلا فضل بدن وحتى حيوان كبا كلا فضل بدن وقيب هيلب كودة إلا عنه وشرع وشيدي قيبنا أو حرمي سيدا درادت با بشن رمضان وبالآدو قيمة بدن مركا فضل يدن لو شيغيو معنى هذا وشعيل وإلهي أدو مدي سجعيل يهي وإلهي وددا مرا خير باد هليسان أما حق شرعيه هي نصوصتا وحابا نغفر ان هالحديث او كليئه هدي لغسي بدبديانا واب زيادو وحديث كشيخين كايسوريين يقول صلى الله عليه واله وسلم اذا دخل شهر رمضان
ياه هذو بشهر رمضان سو قالوا او بشهر رمضان ويمادو محا دعايا الى دغيسو يقول راحيسو حديث كعرف كنبي سو مري صلى الله عليه وسلم دبنا وحضو في رسالة دم بيدادة تقصير كاغا قابين تاضا لنعك لو حال في رسالة الله سبحانه وتعالى سيدو كوتش عليهي ادو مدي سوتش عليهي محاد عيا إيسو دوو أضام كل هذا يا قلبي قاعان الله هذا يا إيسو دروك لقيس هذا الكنبي صلى الله عليه وسلم فتحت أبواب السماء سماواتك الباب بدو دا ساه الله فراه تلوم حاك سودقية رحماتك إيا نحريستا إيا الدنب دافك إيا الجنة إنتا كليا معها فضل إنتا سكوف الله وغلقت أبواب جهنم نعوذ بالله نار تاد مقشين إيا جهنم اللي إلا هدو أيا الباب بدي دو قفل الله وتشبيا والحرا الله أكبر مؤمن سماواتك الله فوري حضرنا نارتي الباب الذي لغا حري إنو كفا إذا يسن وايو سو محروم معها سو مد أيام دارن معها سو مد نصيب دارن معها انتاس كلي أباها عدو أغوين ابن آدم ليه شيطان كأغوين عدو أغوين الجنة كافر تاغن عدو أغوين الصلاة كافر تاغن عدو أغوين خير كافر تاغن أي حبسي لقليا يا الله او يا حرا الله جل جلاله او يا لغا حرايا ادي عدوغا او لا حرايو مياده كو فرحين كي وناغا كو ديداي او لا حرايو مياده كو فرحين كي صلاه كا تكسيني او عاو حبس لغليي ما وحنا انغو ادويده مركان عادي او هادلو عدوغا كو ديلاي هدي حبس لغليو هبينكاسي ممرغا لا سيحان ميسا فرحت فرحت بالله سيحان وسلسلة الشياطين رواية كلا مردة الشياطين رواية كلا النبي صلى الله عليه وسلم فتحت أبواب الجنة جنة الباب بدي ذو رمب الغوفري ساسا رسالة اللي النفحات الرمضانية عرفت إي إدقونك أي أمركو رمضان كي ما دال العرفية سيد الرب كو سحن سحديسة لا دريم أوكالي شيخي قالوا دين دونا موضوع أو عجائب بدن وليلة القدر كو فضل مرك حديث كو كنت جاي وحن كسو جبين حديث كو قد بين لقيس في صحيح البخاري يقول صلى الله عليه وسلم ما من عبد يصوم يوما في سبيل الله إلا باعد الله بذلك اليوم وجهه عن النار 70 خريفا قفك هل مال أو كريئة لله وفي الله أوامرت الأسوء قادنية اللي درتي الصوم إلهي نارتيس وجيس وحكفه يا نارتا تطبعات سنو إن لا صعودا وكفى إنت أساكو فلا فضلغا لكن ما دام فضلغا أنك الله إنه شيخيغا وحانسي توسأ وأن دوني يوليبا أنيغا وقتيغا إنو سيقاتو ما دام موضوع عجيب ويهي شيخ الفاضل كلام الله إن أغريه إنه بشر كإلو بدبادي اللو تلقالي غورمال سودتشي حريرك قرآنك يا رمضانك كتنا حيانا سيان أدير قروب أن كتابك إلهي أفره نوفر قلبك الله أفره بارك الله فيكم شيخنا المبارك لله دركم وعلى الله أجركم أما ما تفوهتم به أرنك آدي ويديسي علاقة القرآن برمضان حريرك كتنا حيانا قرآنك iya bishan barakeysan ee maalmaha ay nooga harsan yihiin daqiiqadaha ay nooga harsan yihiin awalan atawajjuhu ila Allah tabaaraka wa ta'ala bi tadarru inu ramadaan kana gaarsiyo inta noo hadhay shacbaan ilaahay u noo barakeey allahumma amin bisha ramadaan Allah tabaaraka wa ta'ala wuxuu la xiriiriyay quraanka waaba bishii la soo dajiyay الكتاب العظيم إلهي سيد النوشي شهر رمضان الذي أنزل فيه القرآن بشر رمضان وبشي القرآن كالسود تشيي بشر مركة شهر القرآن باب اللي يداه ذا لا إله إلا الله صون كنا و
sababaha ugu xoogga badan ee qofka iyo bashariyada iyo nufuusta in aysan arkin nuurka Rabbi Ilaahi subxaanahu wa tacaala iimaankiisa. Soonku waxyaabaha ugu waaweyn ee zuulinaya weeye xaajiskaas iyo teedka u dhexeeya in la kala teedo ru'yatu al-anwaari al-ilaahiya. Soonka markii la soomo oo Ilaahay tabaaraka wa tacaala loo soomo cibaadatan lillaah, waxa weeye qofku wuu qoqormayaa, qofku wuu leylyamayaa, qofku wuu nadiif buu noqonayaa, isaga iyo Rabbina Allah subxaanahu wa tacaala inaan la dhexgelin bay u badan tahay. Dembiyadaa lagu dhaafaa. Sheekha ayaa ka soo gaabsaday axaadiis isku ruwaayaad ah oo Abaa Hurayra uu warinayo. Nabiga wuxuu leeyahay sallallahu calayhi wasallam, man saama ramadaana wa fii riwaayatin man qaama ramadaana wa fii riwaayatin man qaama laylat alqadri iimaanan waxtisaaban ghufira lahu maa taqadama min dambi. Dambi dhaaf. Dambi dhaafkana waa nafta oo la xoreeyo, waa nafta oo Alla subxaanahu wa tacaala xaggeeda loo dhaweeyo, silsiladaha oo laga furo, dembiga oo laga maydho weeye. Wacdigaas iyo yaboohaasna waa yaboo uu Alla subxaanahu wa tacaala u ballan qaaday. Ilaahayna subxaanahu wa tacaala laa yukhlifu lmiicaad, ballanta ma guub yeelo Rabbi subxaanahu wa tacaala. Idan ayuha laxiba, xiriirka qur-aanka iyo ramadaan ka dhexeeya la yaab marka ma leh in bishanba lagu magacaabo shahru lqur'aan. Salafu hadihi lumma, ardaydii nabiga calayhi salaatu wasalaam iyo ardaydoodii iyo ardaydoodii macnahaasi si dhab ah ayay u fahmeen. Kaalaya marka Ibnu Salaax raximahu llahu tabaaraka wa tacaala hadalkiisa bal aynu isdul taagno, dhagaha iyo maanka iyo maskaxdana fura, qalbiga si fiican u fura. Ibnu Salaax wuxuu leeyahay raxmatullaahi calayhi, qiraa'atu lqur'aani karaamatun akrama allaahu biha albashar. In qur'aanka la akhriyo waa maamuusid iyo wanaajin Ilaahay uu wanaajiyey basharka, karaamo uu karaameeyey weeye. Faqad warada anna almalaa'ikata lam yucطuu dhalika wa annaha xariisatun cala istimaacihi min alinsi. Malaa'igta nuurka laga sameeyey een Ilaahayba caasinaynin, ee iyaga iyo mukhaalafada sharciga alle uu teedka u dhexeeyo shahwadaba aan lagu abuurin, malaa'igtaasi qur'aanka inay akhriyaan iyaga lama siinin. Jibriil oo amiinul waxyi marka laga reebo, marka malaa'igtu insiga marka uu akhrinayo qur'aanka ayay waxa weeye ay afkiisay kala baxdaa. Sidaa daraaddeed qofku markuu qur'aanka akhrinayo waa inuu soo cadaydaa, waa inuu soo hagaajiyaa, waa inuu soo labistaa. Qaala rabbii jalla sha'nuhu, inna alladiina yatluuna kitaaba allah wa aqaamu salaata wa anfaquu mima razaqnaahum sirran wa calaaniya yarjuuna tijaaratan lan tabuur. Kuwa kitaabka Rabbi akhrinaya, salaadana ooga, wixii aanu siinayna qayb ka mid ah bixiya, sirran wa calaaniyana u bixiya, yarjuuna tijaaratan lan tabuur, ganacsi aan khasaare aqoonin bay ku jiraan. Allahuma ajcalna minhum ya rab alcaalamiin. Ayuha alaxibatu fillah, Ilaahi subxaanahu watacaala addoommadiisa sida uu hadaaye sheekhu ishaaray isaga ayaa kala doortay, kala fadilay. Khalqigiisana dad buu ka doortaa, ehel uu ka dhigtaa Alla subxaanahu watacaala inay wax u tarayaan maya subxaana, laakiin uu soo dhowaystaa ahlullaahi baa la yidhaahdaa, ahlu qur'aan baa la yidhaahdaa, kamaa saraxa bidalika saaxibu risaala Muxammadin sala allahu calayhi wasalam xaytu qaal, inna lillaahi ahliina min annaas. Qiila man hum ya rasuul allah, waa kuwee kuwaasi? Qaala wuxuu yidhi nabigu, ahlu lqur'aani ahlu llahi wa khaasatu, hum ahlu llahi ahlu lqur'aani hum ahlu llahi wa khaasatuhu, dadka ahlu qur'aanka ah waa ahlkii alle iyo dadkii isaga khullaska u ahaa weeye
إمام ابن ماجه يا أحمد يا حديث كاسنا سو ساري أحبتي في الله بشني وبشا البابدي تنوين كالفوري البابدي نار تنا لحري قربات كإلهي وبنيال وأركاقات مد لغا تقمله لكن واحد أغاته سيدا أوشيغي خبيب خبيب نيك اللي يرى هذا خب خباب ابن الأرض صدو شيغي نبا أوي من مركزه وحكويري تقرب إلى الله ما استطعت إلهي سبحانه وتعالى أدوه وانت دونته لكن واعلم أنك لن تتقرب إليه بشيء هو أحب إليه من كلامه وحاسا أغاتا أتكس حتاه أتكس توستا إلهي سبحانه وتعالى شيء أقول دوانيس أو كتش عليه كلام كيسا ما تشيرو ساد رادر بش وحال إذا هذا شهر القرآن تتك قاربا مركا أخرية طبان جزء قاربا مر أسبوعي ومرد مية قاربا طبان كي مال موت بمرد مية قاربا مالين كسد مية قاربا لبدي مال موت بمرد مية قرآن كإلا أخريو أو أن لددتشنين لغو تدبرو أي اللوبة هي هي محاي لي وميدانك قرآنك وفقاره يقرونك قرآنك وي إن شاء الله تبارك وتعالى شيخ الحبيب صونك الترغيب أما الترهيب أما التحليل أما التحريم أي قص عنيسو ألا إنما القرآن 9 أحرف سأنبيكها في بيت شعر بلا ملل حلال حرام محكم متشابه بشير نذير قصة حكم مثل سيدو نيكا شاعرك ويلي واسبر بردك شريعة أنه حلاشة حرامتا وناقة حمانتا انتا صودان سيدنا مرة دي لويلي عبادي سو يا وحالو دي عبادو تمنا ويكو أنصحبا تنها دلتي ما دانا ويكاقة بورتا توحيدك يا عقيدة دي وحبورية أيا يالا شرك يا قالمة يا الرياء وحلم دا صلاة دي وحيلة دي مبطلات الصلاة صلاة دي وحبورية إسلام كي وحبورية عبادة دي وحبورية عبادة دي أوصون كأطلو محابورية سيئان إسخيغا إلالينو طبعا كان دقيقة نوحة نبي الله تبارك وتعالى وحندونا يا إنا انقضى بضن عنكو كومنو عنيقي يا شيخة شيخ أنا مر والبعنسين دونا حصة الأسد إن شاء الله تبارك وتعالى إن عند يا عبيد كس أو حو عنتاد وحو عبد وحو عنتاد وحو عبد وكس يا ولا كع وسيد هذا أنا وإنت سوق على جلاس كبيها بسم الله أن عب أكله أنا عقل جيجي مان كجي مير كي وشوه سانك وكتش ويا تعريف كي يقيحتان كي شيخ والناقة حينا هدي أن دب أقول نقول نوين كهلينا إن شاء الله وكسبانو نري كسو حاكب حيا وحاد هلمان سنتهاي كسو حاكب حيا وحاد يغلو قصبي كسو حاكب حيا وحي الجاهل أتكتهاي انت وإن عبادو دي جيسا قضب كلمات وحرير قولي حرام إيا حرام حلال إيا حرام أيضو لك لسارينين أدي حرير قولي دعضنا أيضا نصونك وكاتش بيا سيدو كالصونك وحاتش بيا أفكا قعنت إنتاج جليسا أما عضي أما وحلا ميدا كس أض علاش أمرك واحد كجرا أصصارته ما تقبل إلى هذا وحكلو الجبية إن ديك بدن لقى قاضو حجامة أي شرع وحجام ويا قانا هدول ديك بدن كا إماضو أو تبرتو كايراتو ومسألة خلافية بين قوسين تن قدم كشرادنا وأهرمها خاص كدمر كأوقة وعاد ديك يد المضى وحنكو ختمة يا أو سون كجبية إن ديدا كجو أنصت إن أفرتو فرنجيرك آتقتو أد عنتا كرو ليستو أدو كتا لقالي إنا دو عنتو أدو حابتو كدب نمركا دو حوضان صوت ديار ستاق دو وام إسك الدينية لكن نيادو حدب تعريف كدب أول نقطان من طلوع الفجر الصادق إلى غروب الشمس مع النية بو شيخ ورن أبو سو شيخي إذن صون كوحاد جبية قضا بضع نوركا أيا جبية والإلا إسك إلالي لدونيو وعندي عبيد أو كسأ وقلماء يحرير ومن تقعد كسب ومتأسكيس ومتجسو وإن بيك بدل إسكاق دو أو تبرتو كايراتو أرمها دو مركا خاص كوأ هي إن النية دي بدشو قضب دا إيا قضب الله ميدا أيا جبي الشيء السونك إلا إسكا إلا ليلة لدونا يبدي الله تبارك وتعالى شيخ الفاضل عميم مربط الفرسك
meesha loo socdo faxwal kelima hadalka nuxurkiisu waa meel markaanu soomayno meesha maxay tahay. حياكم الله شيخنا الفاضل. نعم بيو ميل قدن بي اسوغو تغان وليلة القدر وليلة خير من ألف شهر وهبين كه مربط الفرس كه بيت القصيد كه ماشا اي اولي منيسا وهبين كه خير بدن كم بلوت كه خير بدن اتكا قاربا وحيلا هبين لمد كم بلوت ميا الله تبارك وتعالى وحوير وليلة وليلة هبين أو كخير بدن كم بلاد. سؤال: لماذا سميت ليلة القدر؟ ما ليلة القدر لو يري دور الرماد بين علماء الشيخين لكن وحين نقول سنين لأن الله يقدر فيها الأمور أمورته أيا هبين كاس لقدر يا والأرزاق وأن الملائكة تستلم صحائف الأقدار عاما كاملا وأنا مراتبتي قدر كأمري قيب كم دوي ملائكة أيا وحالو ديبا رجستر أما ديوان أي كو قرنت هاي أقدارتي يا قرسن دونا يا ديمان دونا يو قرنه قلافن دونا يا ليباني دونا يا تاجري دونا يا دلان دونا يا عافمادي دونا يا بوكان دونا وهكذا دوالي إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. نبي جين عليه الصلاة والسلام سيدو إمام البخاري صوصاري وحوير من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه قفكي استاغه إيمانا إيا واحتسابا. انتبهوا أيها الأحبة فلننتبه جميعا إيمانا رمين إيا تعبدا إيا تقربا إلى الله إيا واحتسابا أجر قربسي غفر له ما تقدم من ذنبه يا لله وأرن أفير سشأباها خير الكلام ما قل ودل هدو ما أنت مدحوينك إذا مدحوينها الدنيا مدحوين ياش الدنيا تشوغا أما بقرة تشوغا ومتكم إذا ليه لها نينكي وحا إيسا ميا وحا سانسين عدك شكل له ويرتهي فما بالكم مركب ملك الملوك من بيده خزائن السماوات والأرض من إليه يرجع الأمر كله محاد أم ليسي مركا الله تبارك وتعالى هبين كاسي نينكي بلن قادا إن دنبقي سؤو دن لدافي أيو نوشيغي ليلة القدر خير من ألف شهر خير من ألف شهر وهبين بركي سن مركا وهبين الله سبحانه وتعالى خير كيس خير كيدا وبديي من حرم خيرها فقد حرم أيها الأحبة هبين كاسي خير كيسا قف كي لغهو تيا واقف هوغي إلهي نقوم الدراء هبين كا خير كيسا قف كي لسينا واقف أيام بدن اللهم اجعلنا منهم يا رب. أيها الأحبة في الله الصيام مدرسة صونكو وتببر واسكول صونكو وكوليج لقلو او لغا صوبحو قفك كصوبحانا وإساق او ليليان او تببران او ديارسان او كصوبحي وحاد سوغاتا ووح الهي لوغو دوادو ووح لدون ايو شحنيق ايو بطريادة اد بشا قادتو إن آد إسكو إلاليسو أوت كشاقيسو كوبيو توانك بلوضع سندك إلى آد إلهي كلاك الميس جل جلاله ونحن جميعا سائرون إلى الله. مدرسة الصيام شيخنا المبارك ماذا عن مدرسة الصيام؟ لقم الشيخين كرشيخ هيا إن لقو ختمو ولقو قبا قبايو لقاقة يعني صدنك دقيقها مدرسة أما مدرسة الصيام وموضوع علص وأتشدد أوجوين
waad saa sheegtay, laakiin ii ogolow sheekhi afar qodob oon u arkay inay aruurin hayaan aan ku soo koobo. Akhlaaqda soonku wuxuu madrasa ka yahay dhaqan wanaagga iyo akhlaaqda iyo suluuga iyo xishoodka ayuu horta ka yahay. idaa saabahu axadun aw qaatalahu falyaqul innii saa'im, qof baa ku caayay, qof baa kula dagaalamay. Nabigeenna sallallahu calayhi wasallam wuxuu leeyahay koorsaad ku jirtaa, tababar baa kuu socda, fasal baad ku jirtaa, maxaan sameeyaa yaa rasuul allah, ummaddan maxaad u soo gudbisay? Alla wanaagsana, alla fiicana, alla qurux badana. Nacam, may may taa keliya ma aha, siuu sheekhu sheegay 12 bilood kuu shaqaysan wey. Waan soomanahay dheh, carabkaygaan ilaalinayaa. Kanay carabka waana midka ugu badan ee naar lagu galo. Waxa ugu badan oo bini aadam naar geliya waa alfamu walfarju, siduu nabigu sheegay sallallahu alayhi wasallam. Kanaa lagu tababarayaa haddaba aflagaadada social mediaha ka socda, iyo cayda iyo xumaanta iyo akhlaaqda aan maanta arkayno. Umamku markii akhlaaqda ka dhimataan, aad ogtid inay diin la'aan ku dhacdo, takhalluf uu ku dhaco, waxa weeyaan waxaa la joogaa waqtigii koorsadaa la qaadan lahaa. Qodobka labaad oo asagana muhiimka wuxuu yahay waxa weeye alcibaada. Salaatuleylka maxaa loo keenay? Salaatuleylka waa tababar lagu leeyahay 11 biloodna salaatuleylka ha ka tegin. Tatajaafa junuubuhum can ilmadaajici yadcuuna rabbahum khawfa wa tamacaa. Qodobka saddexaad waa maxay? Alinqiyaad, waa hogaansan. Subxaana allah, bal car yaa ka hor afuri kara kii amiirka ahaa iyo kii mar'uuska ah, alra'iisu walmar'uus, alrajulu walmar'a, alsagiir walkabiir. Qof saambuuska afka gelin kara lama arko, ayadoon la dhihin allahu akbar allahu akbar, ayadoo saacadda aan la ilaalinin oo adinku u dhicin suxuurtana. Sidoo kale inqiyaad, waa hogaansan. Xaraashi baad ka tagtay, xaaraanna warkeeda iskaba daaba. Sidoo kale wuxuu na siinayaa wax ugu qiimaha badan, waa maxay? Waxa weeyaan waa waqtiga ramadaanku. Madarasada wax ugu weyn noo ilaalinayo waa inaanu waqtiga ilaalino, tiyaas annaga ka faa'iidaysanayna. Annaga Sheekh Cabdalla Xambeelina waxaan doonaynaa inaan 30 daqiiqo iyo waqtigeeda aan idinku ilaalino. Wa baarakallahu fiikum. حياكم الله، جزاكم الله خير يا شيخ.